سنڌ حڪومت سنڌ ۾ پوليس سڌارن وارو بل سنڌ اسيمبلي آڏو پيش ڪري ڇڏيو. پارلياماني مامرن واري صوبائي وزير مڪيش ڪمار چاولا سنڌ اسيمبلي آڏو بل نمبر 13 سال 2019 پيش ڪيو جنهن بعد بل کي اسٽيڊنگ ڪميٽي ڏانهن اماڻيو ويو. مڪيش ڪمار چاولا ايوان کي ڄاڻ ڏني ته مخالف ڌر جي اڳواڻ فردوس شميم نقوي، حليم عادل شيخ، شهر يار مهر ۽ پي پي جي سعيد غني، اسماعيل راهو، امتياز شيخ، شبير بجاراڻي ۽ ٻين جي رضامندي سان بل کي اسٽيڊنگ ڪميٽي حوالي ڪيو ويو آهي. I rise to introduce the Government Bill No. 13 of 2019, a bill to repeal the Police Act 1861, Act No. 5 of 1861, and review the Police Order 2002, Chief Executive Order No. 22 of 2002. The bill is introduced. Mukesh Kumar ايوان کي ٻڌايو ته سنڌ حڪومت پرويز مشرف جي حڪومتي دور جو پوليس آرڊر 2002 کي ترميم ڪري ڪميٽي ڏانهن اماڻيو آهي، سومر تائين ڪميٽي بل کي ايوان آڏو پيش ڪندي. ڊپٽي اسپيڪر ريحانه لغاري جي صدارت ۾ جاري اجلاس دوران صحافت جي آزادي واري ڏينهن تي صحافين سان ٻڌيء وارو ٺهراء پڻ پيش ڪيو ويو. Nusrat Sehar Abbasi, Sadia Javed, M P A Abdul Rasheed ٺهراء تي ڳالهائيندي چيو ته. گذريل 17 سالن دوران 72 صحافين کي شهيد ڪيو ويو آهي پر ڪنهن به صحافي جا قاتل گرفتار نه ٿيا آهن. هنن چيو ته صحافين مٿان ڏکيو وقت آهي، خاص طور اليڪٽرانڪ ميڊيا مان صحافين کي بي دخل ڪيو ويو آهي. هم کهتي هين ڪه آزادي صحافت ڪي هم سپورٽر هين اور هونا ڀي چاهيي جمهوريت مين سب سي بڙي چيز هي يهي هوتي هي ڪه بولني ڪا حق ديا جائي لکني ڪا حق ديا جائي جب بولني لکني اور دکاني ڪي حق ڪي ليي اجازت دی جاتي هي تو پهر اس پر ڪوئي قدغن نهين لگني چاهيي اسي حوالي سي آج عالمي دن هي صحافت ڪا اس حوالي سي جو ان ڪي پرابلمز هين اب آپ ديکهي تو سهي ڪي جو همي وو بتاتي هين وو ڪهه رهي هين صحافي ڪهتي هين ڪي هم سب ڪي ليي لکتي هين بولتي هين هماري حق ڪي ليي ڪيون نهين ڪوئي بولتا. ڪيترن ئي صحافين کي سالن کان پگهاريون نه پيون ملن ان لاء وفاقي توڙي صوبائي حڪومت صحافين جي واهر ڪري. ڪئميرا مين ڪليم کوکر سان گڏ Hakeem Sethar, Sindh T V news, Karachi.